درد ہے. یقین کرو جو تسی سن گئے تھے سمجھا گیا تھوڑا اندر اللہ نے بڑا کمال بنایا. حضور دا تے قدمین شریفین دا پتھراں دی نوک نال زخمی ہونا جے گھر آندے تے کافر پہلے ہی مارن واسطے تیار ہے. مکے چ تیاریاں مکمل ہیں بھی انہاں نو شہید کر دیتا جائے اور باہر جانے تو لوگ پتھر مار دیں. اسلام دی ابتدائیہ پڑھ رہا ہے تو میرے نبی دے قدمین زخمی ہیں. نہ گھر سی نہ ابو طالب علیہ السلام ہیں نہ انہاں دنہ چ بی بی خدیجہ الکبریٰ سلام اللہ علیہ. آپ دے گھر یہ دونوں شخصیات انہاں دنہ چ نہیں. تو آقا دی عمر مبارک لگ بھگ 52 سال. حضور بڑے غمگین ہیں. اللہ نے جبریل نے فرمایا جبریل میرے محبوب دا زمین تے کوئی درد بننے والا کوئی نہیں تو میں رب ہو کے ارادہ رکھنا کہ میں اپنا حبیب اپنے کول نہ بلا لوں. تو سرکار زخمی قدمین نال اس گھر چ آرام کر رہے ہیں جس دا نام ام ہانی. اور ام ہانی دے گھر آرام مطلب علی دے گھر آرام. ام ہانی مولا علی دی بہن. کاش دوست درد نال تسی تھوڑا فیل کرو کہ اقبال صاحب پیزوار صاحب اور ناصر بھائی تمام دوست باب تھوڑے چھوٹے جے بیٹے دا اگر نیا بچہ بیٹھا یار اگر ادھر کسی دروازے چ اچانک ہاتھ گیٹ چ آ جائے تو چیخے تو کول ماں کھڑی سن لوے وہ دوڑ کے آئی. وہ محبت کا تقاضا ہے کہ وہ بچے دا ہاتھ باہر کڈ کے انہوں اپنے دوپٹے نال صاف نہیں کر دی بلکہ اپنی زبان دے اندر رکھ لیں دی. بیٹھے درد محسوس کرے اے ماں اپنے پتر اتنا پیار کر دی ہے کہ انہوں اپنے منہ چ اپنے ہونٹا چ اس نے وہ ہاتھ لے لیا. تو جس جڑا 70 ماواں تو ودھ کے پیار کرتا ہے اور تو دا سامنے ہوئی محبوب تے قدمین دے زخمی ہوں تے آقا آرام کر لیٹن ام ہانی دے گھر. تے اللہ نے جبریل نے فرمایا جبریل میں ہاں اللہ میں ہاں اللہ تے اللہ ہاں تے اس واسطے میری شان نہیں کہ میں کسی دے پیر چوما تو میں میرا نوکر تو ہے میرا قاصد ذرا جائی نا. تو ام ہانی دے گھر آرام کر رہے تے او قدم او تلوے او تلیاں جو میری خاطر زخمی ہوئی جامی نظرہ اپنے کافوری ہونٹ تو باقی سارا نور دیں اینی کی جگہ تیری کافور دی او کافوری ہونٹ جا کے نا انہا تلیاں تے رکھے نا درا اے بیٹھے سارے علم والے بیٹھے معراج دی رات تو علاوہ قاصد بن کے صرف پیغام لے کے جبریل آندا رہا لیکن صرف معراج دی رات آقا دے تلوے تے ہونٹ رکھے. ہوں میں تمہیں نہ سنانی ہے جب اللہ دا حبیب جا گیا پھر جبریل نال لے گئے تو میں زوار بھائی مینو فون کرن دے حکم صاحب اے گل ہے تو نے گل کرنی طرح تے روحی نہ لیا ہو تو میں کہا بھائی فون تے دس دو کی کرنا یہ کرنی فون تے کرنی نہیں سمجھے نہیں نہیں تو نہیں تھوڑا پڑنا یہ گل فون تے کرنی نہیں ان پیغام دے محبت اونجی دے لیندا لے کیوں گیا اتھے گیا تے حبیب نے پوچھا میں اتنے مڑا آ جا تو پچھڑا تھا بھائی تم میں کہہ سکے تھی اتنے آؤ ہوں دسو تو سب نے کی کہنا میں آ گئے. تو اللہ دے حبیب نے اللہ کو پوچھا جی تسا بلایا ہاں جی بلایا کیوں بلایا
پھر اللہ نے دسیا تین کیوں بلایا بس یہ سننا بھی اللہ نے کیوں بلایا جو خدا نے محبوب تیرے رتبے جو دانے محبوب تیرے رتبے جو دانے تیرا غم جو وڈنے تینوں تہیں بلائے محبوب ادھر والے بھی ادھر والے بھی ادھر والے بھی اللہ فرمایا پہلا شیر میں تینوں کیوں بلایا اللہ فرمایا مہمان تمہیں میں میزبان مہمان تمہیں میں میزبان تم کا چوائے اللہ فرمایا قدم تے بوسے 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 تین بلائے بلائے میں اس کو دال لینی جڑا بندہ حاضر ہوں حضور نے پوچھا کہ یا اللہ میں تے سنیا کہ تسی اپنا دیدار اج تک کسے نے دتا ہی نہیں موسیٰ دے سامنے